علیکم۔ کیا حال ہے بھراؤ، سنگت ساتھ ٹھیک ہو تے تکڑے ہو؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ بھرا میں مظہر عباس نمبردار، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ بھراؤ، اڄ سخی سرور دربار تے میں پہنچ چکیا ہاں تے ہݨ میں حاضری ݙینوں سخی سرور دربار دی تے دعا ہی منگدوں تے دعا ہی کرنا تے اللہ پاک جیڑھے سیلاب میں بارشاں کر ڳئن یا آفت جیڑھی کر ڳئی، اللہ سئیں سخی سرور دے محبت یا آفت کوں چا گھنے تے ݙل کے حاضری ݙینوں، دعا ہی منگدوں سارے بھراواں کیتے تے پوری تہاکوں دربار ہی ݙکھیندوں۔ دعا کرنا اللہ پاک جیڑھا میرے چینل تے نواں ہے، جیڑھا میرے ویڈیو ݙیہدا پئے، دعا کرنا اللہ پاک اوکوں سلامت رکھے، اللہ پاک اوکوں زندگی ݙیوے۔ بھراؤ، ٻیا کیا حال ہے بھراؤ؟ یا دعا منگسوں تے سارے بھراواں کیتے، سارے کوں التماس کرنا بھرا، تساں سارے دعا منگسو۔ اللہ سئیں جیڑھی آفت ݙتی اساں، ایں آفت کوں جلدی چا گھنے۔ میں دعا منگساں، سخی سرور دے دربار تے آیا کراں تے دعا ہی منگساں تے حاضری ݙیساں سخی سرور دربار دے اتے۔